اچھا، دنکہ داڑے دنکہ نی دا چار انت نا پن ءِ ہلکس، دا کل ئنا برابری نا ذمہ داریک ءُ۔ لیکن کنا نظر ٹی کل آن بھلا ذمہ داری کہ ارے نا راج ئنا ءِ۔ نا راج، راج ئنا تہٹی نا سیاستدان ہم بننگ کیک، نا راج ئنا تہٹی کہ ارے نا خنی پنی آ کل بندغ آک بریرہ، نا ادیب و دانشور اونا تہٹی بریک، ایون نا طالب علم اونا تہٹی بریک۔ ایلو اخس کہ شعبہ غاک اوتے۔ دا تا تہٹی اسہ احساس اس ودی کننگ کہ بھئی دا زبان نا کہ ارے گوئنگ انگ ٹی ءِ، دا گم مننگ ٹی ءِ۔ دادے دا کل ملرہ اور ہرا وخت ءِ کہ اودے سرکاری سرپرستی ترفرہ، سرکاری سرپرستی ترفرہ تے اودے کہ ارے ذریعہ تعلیم جوڑ کیرہ، داسہ دا زبان ختم مفک۔ اگہ صرف ادیب اور پاروک آنا نیام ٹی ءِ تو دا زبان نا مستقبل کنا نظر ٹی بالکل ہندن کہ بی بی سی نا رپورٹ ءِ، داٹی ہچو شک اس افک۔ زبان تل دے ئنا دے اس، انت جاندارو گڑاسے زبان پیدا مسنے، اودے ختم مروئی ءِ۔ دا حقیقت اسے کہ اودے ختم مروئی ءِ۔ صرف براہوئی نہ بلکہ دنیا نا چندی زبان تا ہندا خطرہ ای تا۔ تو دادے نی مطلب دنکہ انسان ءِ پیدا مریک اوکا پد کہیک۔ تو بھلا گڑا دادے کہ اودے اخس نی صحت مند تخس کہ او مرغن عمر اس کے۔ تو داسہ ننا تک ضرورت ہندا گڑا نے کہ نن دادے اخہ وخت اسکان پین مرغن چکنگ کینہ تے، تاکہ اودے دا سرپرستی رسینہ، تاکہ دا ذریعہ تعلیم متنے۔ ذریعہ تعلیم مس، اونا تہٹی چناک خوانا، اونا ہرا وخت کہ دا مطلب نا، نی پاننگ کیسہ کہ ملازمت کن مس ضرورت اس مرے، نا کہ ارے تجارت کن ہم ضرورت اس مرے، نا مارکیٹ نا ہم زبان مرے، ولدا گڑا اونا ختم مننگ نا چانس آک کم ءُ۔ ختم تو مریرہ، لیکن چانس آک تہ کم ءُ۔ ادیب نا ذمہ داری دادے کہ او تینا انت، راج ءِ ہنداخہ بیدار تخے، اور دا ہیت ئنا زی آ دنکہ نی پاریس، داڑے ضرورت دا گڑا نے کہ نا ادیب اسہ تحریک ئنا شکل اس مونی برے۔ اونا تخلیق آک ہندا طریقہ نا مریر، اونا نقاد کرے و ہندا گڑا ءِ مد نظر تخے۔ دا خاطر کہ اگر دنکہ تینٹ ہندا ہیت ءِ نن ہیت کننگ ٹی ان کہ 50 سال آن پد یا 100 سال آن پد کہ دا زبان نا اگر ننے دا یقین مرے کہ دا زبان ہی مفروئے، تو گڑا کنے آن ضرورت ءِ تخلیق کننگ نا، نے آن ضرورت ءِ تحقیق کننگ نا کہ بھئی دا زبان سلیپک، گڑا ننے ضرورت ءِ تحقیق و تخلیق نا انتے۔ تو نا ادیب کرے او اسہ اومیت اس پیدا کننگ کیک، راج ٹی اومیت پیدا کے کہ راج تینا سیاستدان مرے یا ہرا کہ اختیاردار ءِ اودے مجبور کے، اے ولدا ہندنو پالیسی سازی و فیصلہ کے، اوکان پد گڑا دا زبان مون مستی بچنگ کیک، مون مستی رکھنگ مریک۔ انتئے کہ دا زبان نا کنا خیال ءِ کہ ای تو دا گڑا نا خدشہ کہ ارے، دا نا ختم مننگ اسہ پورا عہد اسے نا ختم مننگ ءِ۔ ای دا سمجھو براہوئی زبان نا اگر نن دن خطرہ اسے نا درشانی ءِ کینہ، پورا اسہ عہد اسے، پورا اسہ سویلائزیشن اس، پورا تہذیب اسے نا کرے دا اختتام مریک داڑتون اوار۔ تو دادے رکھنگ کن کل ءِ تینا تینا حوالہ ٹی، تینا تینا کیپسٹی ٹی، تینا تینا سطح غا کاریم نا ضرورت ءِ۔